شفتو صوت وصورة. هذا واش راهم يديروا بالجزائر. قعدت لهم غير العظمه الاخرى هي الجيري. طيحوا كاع البلدان اللي كانوا ما يحبوش يدخلوهم باش ردوهم الدول الفاشله، ودوك اسرائيل يتمرح وتسرح بمساعده العرب نتاع الكولف اللي فينونساو كاع الارهاب وريبوا كاع البلدان بحال داروها لنا في التسعينات، بصح ما كلاتلهمش. دركا تيكا ما عاودوا ولاو مع المروك واسرائيل، جابوا اسرائيل لا فرونتيير ديالنا وبداو يضربوا في الجزائر. ستادير ما قدروش بصحابهم اللي كانوا يخدموا معاهم داخل البلاد هاد يزواجيو داك سقطناهم. كاين بروبليم في كندا، حنا كون بروبليم تاع كندا، طيحنا لهم كاع هاد النظريات تاعهم، راهم يتاكلوا بيناتهم. شوفوا الراجل هذا مسب في هذا، تخلطوا كامل. شوفوا هادوك الباط راحوا كاع تفرشوا، ما كان حتى واحد يريبريزونتي الحراك. ستادير فشلوا وما على بالهم باللي فشلوا، ستادير ما قدروش. الوغ دوكا سي لي كرون موان، ستادير نجروا الجيري في حرب يحبوا ولا ما يحبوش، مع جيرانهم. مع قدام بداو يديروا لهم في الدواسه. كيفاش يبداو يديروا لك في الدواسه؟ يبدا يدير لك في الدواسه هكذا لافير نتاع البوليزاريو مع المروك يجيب اسرائيل، وحابين يديروا بوليزاريو اون اورغانيزاسيون تيروريست باش اللي يعاونهم يولي تيروريست، كيما داروا صدام حسين، كيما داروا سوريا، كيما داروا لبنان، كيما داروا ايران، كيما داروا كاع الغاشيه. هذا دولة ارهابيه تعاون الارهاب ويعطوك، يبداو بلي سونسيون بلا الملك. وهاد الناس هادوما اللي مازال ما فهموش في الجزائر، ولا فهموا راهم يديروا بالعاني، ولا راهم تاكلين عليهم يعطوهم بلاد يسقموا لهم. عندهم نموذج كاع من ليبيا كيفاش صفقوا على ليبيا، ومن بعد شوف ليبيا كيفاش راهي. مازال اللي حابين يديروا هذاك النموذج في الجزائر، ماغري شافوه، راهم يشوفوا الناس يشوف كامل. وهو راه يقول لك هذا بصوت وصوره نردوها دوله فاشله، نكسروا الاستقرار ونخدموا بالناس اللي داخل العسكر، ماشي تاع العسكر تاعهم فيه نساء وفيه دراري فيه كلش. هذاك هو اللي يتيليزيوه نديريزيو العقل والانتيليجونس وكذا منا باش نقلبوا البلدان. وتشوف كونترا بوشاشي يروح لومباساد امريكان اللي تفينونسي كاع لي زورغانيزاسيون اللي كان في الجزائر، يجيبوا التوانسه معاهم المغاربه كاع، واليوم راهم يسبوا كاع في الجزائر. حتى هذاك المينيستر زافير ترونجير تاع تونس اللي كان قبلي راهو يقول لك بلي الجزائر دوله ارهابيه، فيديو جديده ومتاكلين كاع الحراك. يقول لك الحراك هاو نايت في الجزائر، بروفيتيو دوك اللي الدوله راهي فاشله باش نطيحوها على لي فرونتيير وكذا، حبوا يقسموا لنا الجزائر. علاش حبوا يقسموا لنا الجزائر وطلبوا الجزائر؟ بوركو علاش؟ تقولوا لنا ما كاش من هادي، قتلتونا بالغوله. هذا راه يهضر لك. شوفوا مليح نوريكم الغوله، تبعوا مليح نوريكم الغوله. نهضروا دليل، نركوبيو لي زانفورماسيون، نركوب لي زانفورماسيون، نعطوكم نتوما تخمموا وتشوفوا. هكذايا شوف، هذا سي ان ارتيكل تاع ان سيونتيفيك، سو ني با ان ميليتير ولا ان بوليتيك ولا كوا كو سو سوا. هذا الارتيكل يدات دو جوان 2020. ما حبيتش انايا نهضر عليه على ليبوك باسكو قلت خلي الوقت يورينا. الانسان مازمش يتسرع باش يهضر هكذا على العفايس كيما هادو، لازم توجور يقعد يشوف ويستنى. عندنا الوقت ماشي بروبليم. يقول لك لا فيغيتابل غير مونديال اي اون الجيري، جيوبوليتيك استوار البلوك هذا فرونتيير بلوك واسمه. هذا اللي كتب الارتيكل هذايا سي ان ارتيكل تري انتيريسون. نقرا لكم شويه منه بك الديبي ومن بعد نحط لكم لو ليان باش تروحوا تقراوها، ومن بعد نبوستي في لاباج ديالي هكذايا. الوغ دقيقه برك باش نشوفوا كريستوف ماكدولان. اوكي، هذا كريستوف ماكدولان سي ان سيونتيفيك، سي با ماهوش يعني سي ان بوليتيك ولا، سي ان سيونتيفيك يعرف واش كاين تحت الارض، واش كاين فوق الارض، واش كاين الخيرات كاع كامل. نقول لكم شكون هو. اوكي، نوتخ بلانيت انفو، هذا كريستوف ماكدولان. اوكي، نوتخ بلانيت انفو كريستوف ماكدولان. دوك نوريكم
حوسوا عليه تعرفوا شكون هو. هكذايا سي ني با ان فرونسي من لا روشال. هاوليك هذا ما تقدرش تقول لي كونتر الحراك، هذا كونتر الحراك ولا يخدم مع شفايق ولا متوفيق ولا ما نعرفش شكون. شوفوا الارتيكل اللي كتبوه في 2020 تبعوني مليح يا الخوا، شوفوا لو دونجي اللي رانا فيه. الوغ هذا الارتيكل هدايا يقول لك la véritable guerre mondiale est en Algérie. علاش؟ يقول لك l'Algérie est immensément riche. Elle roule sur l'or au sens propre et au figuré. تمشي راهي فوق الذهب الالجيري. هكذايا مجاز ولا صح كيما تحبوا. Alors l'or est en effet partout, au sud, au nord, à l'est et à l'ouest. Les côtes algéroises en regorgent. À quelques kilomètres d'Alger, il suffit de baisser pour ramasser de l'or. Le sol et le sous-sol algérien n'ont pas fini de livrer leurs secrets. Il y a des métaux, des minerais, de l'énergie fossile, des terres rares, des terres agricoles exploitables, même dans le sud de l'eau, à profusion, du soleil à produire de l'énergie pour éclairer le monde, et de l'uranium, surtout de l'uranium pur, dans les vastes étendues de l'Ohoggar et Tassili. Or, la profondeur algérienne en Afrique est également fournie en richesse à un point que l'on ose à peine imaginer l'avenir du monde et en Afrique. À un point que l'on ose à peine imaginer l'avenir du monde est en Afrique. L'avenir de le monde est en Afrique. Ou l'Algérie est en Afrique. Les richesses du sol et du sous-sol africain ne laissent indifférent aucune puissance mondiale. كاع لي بويسونس مونديال يحبوا لي جات على لافريك منهم الجزائر تبعوا مليح. يقول لك Bérézinski avait en son temps évoqué l'importance de la région des Grands Lacs africains pour les États-Unis et l'agenda américain était de sortir la France depuis cette région jusqu'au nord de l'Afrique. حبوا الامريكان يخرجوا فرنسا من l'Afrique. Cela a commencé par l'installation de l'Ouganda comme tête de pont, puis l'installation d'une base arrière au Rwanda, en impliquant la France pour l'éteindre dans l'un des plus terribles génocides humains du XXe siècle. دخلوا في لاكار تاع رواندا هذاك الجينوسيد فرنسا خسروا رواندا تبعوا مليح. Alors, en provoquant la partition du Soudan, l'Éthiopie, l'Érythrée et la Corne de l'Afrique sont déjà sous l'influence américano-sioniste qui met ça à la boca. تما كاع هذيك السودان كذا كاع sous l'influence تاع l'américano-sionisme. راهي كاع l'influence تاعهم. هم جاونا دوك حتى للمروك تبعوا مليح امريكانو-sioniste تبعوا مليح خدموا بيان شنو نقول لكم. Alors l'influence américano-sioniste tout comme Khartoum sous mandat émirato-saoudien autant dire Tel Aviv et Washington au nord de la Tunisie. Alors la Tunisie, le Maroc sont déjà totalement enserrés dans un étau dont ils ont du mal à s'en sortir. تقبضوا على تونس والمروك هذوك انا نشوفوها. هكذا تونس بداو الناس اللي كونتر هذاك قيس سعيد قالوا انا ما نطبعش مع اسرائيل بداو يضربوا فيه ويديروا في مشاكل مع الجزائر والجزائر ارهابيه وتلفزيون المرزوقي مع رشاد صاحب رشاد اللي يكتب كتاب على بن سعاده هكذايا زعم على بريفاس تاع الكتاب هذاك. هاد الناس هذوما راهم يكسروا في الريلاسيون بين تونس والجزائر المروك راهي باينه صافي لونطون. يقول لك مي لا كلي دو لا كونكيت ديفينيتيف دو لافريك كيفاش يقدروا يحكموا كاع افريقيا. المفتاح تاعها وين راه؟ يقول لك لا ميز سو سيكيتر دو لالجيري سيكيستريو لالجيري لازم يسيكيستريو لالجيري باش يحكموا لافريك. Et c'est le nerf de la guerre mondiale actuelle qui ne dit pas son nom. هذا هو le nerf تاع la guerre mondiale دوك اللي ما يقولش اسمه سي الجزائر. Elle se joue dans les coulisses, dans les laboratoires des services de renseignement, dans les accrochages politiques sourds. Les yeux sont grands ouverts, écarquillés. Mais les bouches sont cousues, comme ساكتين. اللي خلق العين مدهوشين بهذاك الخير وهذاك كذا كاع سكت ما يمرقوش. هكذايا sont cousus de peur de révéler l'ampleur des enjeux. كاع خايفين باش الناس تسيبوا شنو هو الانجو تاع الجيري. واش فيها خيرات واش فيها كذا واش فيها كذا واش فيها كذا. يقول لك elle commence à peine à s'ouvrir. La médiatisation de l'Algérie montera en puissance. Les enjeux sont trop énormes pour qu'ils restent discrets. هذه بجوان قالك دوك تشوفوا لا ميدياتيزاسيون تاع الجيري كيفاش تبدا تطلع.
هاي بدات طلع هاد الايامات بدا بلا كوميونيتي اوروبيان، داروا هذيك لا مونسيون هذيك تاع لا كوميونيتي اوروبيان زعما كونت لاجي دروا دو لوم، عم بداو المروك يهضروا اسرائيل، دوك نوريكم اسرائيل هاد الايام تفهم يقولوا على الجزائر يحبوا يردوا تيروريست هكذايا، هاهم تونسا هاهم كامل غاشي كاع مكالب العرب هذوك تاع الامارات نحاولنا الفيزا ستادير مع قابنا يا ريحونا يا نركعوا لاسرائيل ولا ريحونا. تبعوا مليح sont écarquillés, même les bouches sont couvertes, elles commencent à peine à s'ouvrir. Trop énormes qu'ils restent discrets. Ils sont tellement énormes qu'ils dépassent en importance tous les points de fixation actuels à l'échelle du globe. Tellement c'est important, dépasse d'importance tous les points de fixation actuels sur l'échelle du globe. هي تسمى نقول لك البروجي الاول في الجروب تاعها كاع هي الجزائر، باسكو علاش لومبلاسمون تاعها لافريك لي ريشاس. تبعوا يا الخوه تبعوا رانا رايحين وانتم راكو تساندوا في هذا الاستعمار يكسر لنا بلادنا ويعاود يولي الاستعمار من طرف جديد بعد 60 سنه استقلال، وانتم راكو تسفخوا. كاين مشاكل في البلاد ماناش نقولوا ما كاش مشاكل، بصح اذا كان باش نكسر بلادي سا مارش با. فيف الجيش خو كاع الجيش عسكريه ماشي مدنيه، باسكو المدنيين كاع راهم يخدموا معاهم، راكم تشوفوا هادو لما يعيطوا مدنيه كاع راهم يخدموا معاهم بلي براف كامل. D'ailleurs, à l'échelle du globe, il y va de l'avenir de la France et de l'Europe, c'est-à-dire de la fin définitive de la domination américaine et de l'alliance atlantico-sioniste. Il y va des intérêts économiques de la Chine et de la Russie, l'Europe, américaine, la Chine russe, les intérêts de tout cela réuni signifie la fin des équilibres mondiaux hérités de Yalta, alors qu'il était sur le point d'être reconduit en y apportant quelques amendements. Le réveil de l'Algérie modifie tous les calculs et rend à fond toutes les puissances qui aujourd'hui savent qu'elles assistent impuissantes à une future recomposition mondiale dont ils ne maîtrisent ni les tenants ni les aboutissants. Or, aucune puissance n'a intérêt à ce que l'Algérie et le reste de l'Afrique reprennent contrôle sur leur destin. ما حبوش يخلونا نحكموا الكونترول تاع الديستان تاعنا. فهمتوا؟ طبع الحراك طبع خيل يعاود يخرج يعاود يكسروا ما كاش. Tu vois, le reste de l'Afrique reprend le contrôle du destin. Il y va du destin et de l'avenir des équilibres mondiaux actuels qui font de l'Afrique le grand absent de la table des négociations et le grand gâteau dont tous veulent croquer. Comment alors maîtriser ce qui est inéluctable? كيفاش تصير هاد الافير؟ هاد الارتيكل صبروا شويه باش نحطو لكم اون ليان باش تقدروا تقراوه. نحطو لكم اون ليان باش تقدروا تقراوه. طويله فيه لي فيديو فيه كدا. l'article il est long hein. هاو التيتر. شتو واش راني نقول لكم؟ واش انا نقول لكم؟ صافي دي زاني واحد نقول لكم ويجوا هاد الشواده هادو يقول لك لا بن سعاده تهمنا وبن سعاده يكذب ورافع كذاب وكاين بروبليم في الكندا وهادوك يخدموا معنا. نتوما اللي كنتو تخدموا معاهم ماشي حنايا. خونه يا نون سيرمون خونه وجهاله. يعطوكم اناليز كيما هادي ما يعطوكمش، يوروكم دي فيديو والو قاعدين يهضروا بلا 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 توفيق جنرال توفيق دخل للنزار خرج للنزار جا تبون راح تبون بوتفليقه راح بوتفليقه جا. التسعينات عباسي مدني حشاني شهيد هذا ما كان عندهم شان تلفزيون هذا النهار كامل هما هكذايا توت لا جورني هما هكذايا. اوكين سوليسيون اوكين فيزيون بوليتيك استراتيجيك والو. ويجي يقول لك حنايا رانا مع لي دروا دو لوم. هو كيفاش راك مع لي دروا دو لوم وانت تمشي مع الاستعمار اللي يعفس كاع دروا دو لوم؟ كسروا ليبيا سوريا الفيتنام اللي داروا في العراق بارتو كسروا كاع العالم وانت تقول لي انا راني مع هادو دروا دو لوم. ما يعرفوش دروا دو لوم هادو ما كاش منها. ما راحش يجيبوا دروا دو لوم هنايا ما جابوا فيه حتى بلاد يحط الكارطه بالدروا دو لوم ويجي يخرب. او قالها لك هذاك استراتيجي نتاع الامريكان هذاك او قالها فمو نخلقوا دوله فاشله باش من بعد حنا نتحكموا فيها وانتم الوقود ديالها. فهمتوا؟ شوف جيريزاليم بوست مثل جورنال اسرائيلي هكذايا. دوك نوري لكم لارتيك داروه نهار الجمعه هذايا كيفاش بداو يخلطونا بهاد لافير تاع مروك اسرائيل بوليزاريو كيفاش بداو يبنيو
باش نبعدوا من لي سونكسيون. يقول لك la paix maroco-israélienne fait face à de multiples défis sécuritaires. Je lis en même poste là. هكذا. شوفوا هاد الارتيكل خاوة سمعوا مليح كيفاش حاول يطلعوا لنا في الدوسي. الدروا دو لوم هذوك يصفوا عليهم لا كوميونيتي اوروبيان وي بوشاشي قالوا وي عندهم دروا يدخلوا روحهم. كاع يقول لك هذاك اسمه قاضي احسان تاع راديو ان تاع كاع وي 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 ايزون سيني لالجيري يدخلوا روحهم تبعوا مليح. واش يقول لك في هذا الارتيكل؟ يقول لك pendant une grande partie de l'ère moderne le monde arabe a cherché des moyens de donner une légitimité à ses dirigeants politiques. Cela l'a conduit sur la voie d'une politique hautement idéologique basée sur la promotion de projets d'unité, même avec l'utilisation de la force d'expérimentation des doctrines sociales arabes et de maintien à tout prix du conflit israélo-arabe. Quelques dirigeants courageux étaient prêts à rompre avec ce paradigme et parvenir à la paix avec Israël. Comme le président Sadat d'Égypte, mais pas quelques présidents courageux, d'aller à la paix. Ok. Comme Anwar Sadat et le roi Hussein de Jordanie. Plus récemment, le roi Hamad du Bahreïn et le Cheikh Zayed des Émirats Arabes Unis se sont joints. La paix avec Israël n'était pas une stratégie sans risque et certains des ennemis de ces dirigeants étaient prêts à les menacer de tentatives d'assassinat et de troubles politiques accrus. Mais ils ont néanmoins persisté sur le chemin de la paix. دوكا جاونا عدو جدد تاع البحرين تاع الامارات تاع كذا تاع المروك. نقول لك الناس اللي ما يحبوش يطبقوا معنا تسمي مناصيو هاد لي بي يعني من يهضر علينا. على سوريا على يقول لك aujourd'hui le roi Mohamed VI a courageusement déplacé le royaume du Maroc dans le cercle des États faisant la paix formelle avec Israël. C'est un geste qui n'est pas sans risque pour le Marocain. هذا geste فيه risque. مليح شنو هو risque. Les défis sécuritaires auxquels ils sont confrontés émanent principalement de la zone de l'ancienne colonie espagnole du Sahara occidental, où une campagne d'insurrection est menée par des guérilleros du Front Polisario contre les forces de sécurité marocaines avec le soutien de l'Algérie. Le Maroc avait des revendications valables sur le territoire contesté. De nombreuses tribus de la région étaient historiquement liées à la monarchie marocaine. L'Algérie, il y a les Polisario au Maroc. Les enjeux de ce conflit étaient considérables. Le Polisario également soutenu par le régime iranien. Hop là, أمسخوا الألجيري مع الإيران. تسمى راح يردونا كيما الإيران. الإيران يقول لكم ما المد الشيعي وداروا بلدان وكذا، الألجيري قالنا يعبد توسع. دونك الألجيري في الأفريق دي نهار، الإيران في الماين أوريون، العراق، مصيري، ليجيبت كتفوا كسروا ليبيا مازالت الجزائر برك. شوفوا حبوا يحطونا كيما الإيران، تسمى حنا بلاك يديرونا دوسي كيما تاع الإيران. سي كراف، تبعوا مليحة. Alors, les enjeux considérables pour les super intégrité territoriale, Algérie, le Maroc avaient des revendications vraiment. Les enjeux de ce conflit étaient considérables. Le Polisario, également soutenu par le régime iranien, cherche à saper l'intégrité territoriale du Maroc lui-même. En 2018, le Maroc a présenté des documents au gouvernement iranien prouvant que Téhéran armant et entraînait désormais le Polisario avec l'aide du Hezbollah. Les armes fournies comprenaient des missiles anti-aériens tirés à l'épaule comme le SAM 9 et le SAM 11. En conséquence, le Maroc a coupé ses relations diplomatiques avec l'Iran. Il s'est avéré que les Iraniens utilisaient leur ambassade à Alger comme canal vers le Polisario. L'ambassade de l'Iran في الجزائر يجيبوا سلاح ويحبطوا البوليساريو. تسمى الجزائر راهي كما يقولوا مع الإيران والحزب الله اللي داروا هما زعما دولة تيروريست والحزب الله موفمون تيروريست. تسمى الجزائر يحبوا يردونا هذه في 2018 أما عاودوا جبدوها وحطوها فوق الطابلة. Cela faisait partie d'un modèle que les Iraniens suivaient en Afrique, cherchant à infiltrer le continent en soutenant les mouvements militaires des alliés qui cherchent à cultiver. شتو وهذه à l'époque هضر عليها نصر الله تاع يقول لك حسن نصر الله dénonce le Maroc et rend hommage à l'Algérie. شوف هذه في 2018 والمروك ما عندهم حتى بروفا اوكي بروفا ما قدروا يبروفي والو غير الهضره برك. Tu vois,
Discours du secrétaire général du Hezbollah, Sid Hassan Nasrallah, le 25 mai 2018, à l'occasion de la commémoration du 18e anniversaire de la libération du Liban. Même la tentative américaine d'isolement régional du Hezbollah sera vaine. Le fait que tel pays n'ait pas de lien avec nous, que tel autre rompe ses relations avec nous, que tel est encore pour 1000 prétextes mensongers pour nous accuser, comme l'a fait le Maroc il y a quelques semaines, sans aucune base de vérité. Le Maroc a dit que le ministre des Affaires étrangères marocain s'est rendu en Iran et qu'il a présenté un dossier au ministre des Affaires étrangères iranien au sujet de l'implication du Hezbollah avec le Front Polisario. Le ministre des Affaires étrangères iranien avait promis de me tenir informé. Ce qu'il a fait, j'ai demandé où est le dossier, mais il n'y a aucun dossier. Le ministre des Affaires étrangères marocain n'a même pas fourni un bout de papier, alors qu'ils ont prétendu avoir fourni des preuves, des documents. Mais il a refusé de donner ne serait-ce que la feuille. Il avait une feuille entre ses mains sur laquelle il lisait au ministère iranien des noms des membres du Hezbollah, soi-disant impliqués avec le Polisario, un tel, un tel, un tel. Le ministère iranien a demandé la feuille, mais le ministre marocain a refusé. Même cette feuille qu'il lisait, il a refusé de la donner. Eh bien, où sont les preuves? Où sont les faits? Tu vois? C'est-à-dire, qu'est-ce qu'ils sont en train de faire مع اللي جابوا اسرائيل لي فرونتيير ديالنا دونك يفون كومونسي باش يشيطروا الجيش ديالنا ويدخلوه في الدوامه تاع الدوله ارهابيه ماكس دو مان اسكو يقدروا سا سي نوتر كيستيون باش يحطوك انت بوليزاريو تيروريست ولا جيري تيروريست مع حزب الله مع الايران في لافريك نورد لافريك ينجموا يكسروك يبداوك بلي سونكسيون باسكو انت عندك سلاح مي ما يغلبوناش ما يغلبوناش ما يغلبوناش شوف لا الجيش ولا لي زالي تاعنا الصين روسيا كاع ما يقدروش باش يقدروا بالخونه كيما هذا مخيوبه وصحابه اللي يضربوا في الجزائر يقول عاودوا نوضوا العراق عاودوا نوضوا العراق باسكو بالحراك ما نجحوش الحراك صح ناض باش يطيح بدا يحبوا تفريق هكذا بصح من بعد دخلوكم مع الخونه هادو وبداو يرونوا فيكم ودخلوكم لي زوانجي ودخلوكم كاع دخلكم شماخ فيني ستادير درك لي زيد يكمل في الحراك هذا اللي تقولوا حراك تما هذا راه يخدم في اجندا ايترونجي اسرائيل سيونيست امريكان امبرياليست اوروبيان امبرياليست كاع كيما راهم بالك تقولوا زعما ما كاش منها باسكو نطيحوا العراق شتو العراق كاين بيسونس كانت العراق على بون سوريا مصر قيدوه فيني ليبيا ريبوها اليمن تحرقت شكون قعدوا غير لي روا سينياو كاع مع اسرائيل هكذايا ودوك قاتلهم الجيري وجدوا روحكم لازم كاع نتلفوا طول الجيش لازم كاع نتلفوا وطنيين والجميع خبيث يبدا يقول لك ليتني ولا الدين ولا هادي ولا المذهب ولا كذا اعرفوا بلي خبيث تو سويت اللي يقول لكم هذا مذهب وهذا كذا وهذا قبايلي وهذا عربي وهذا كذا وما نعرف واش والحرب والفيس و92 وتريبيونال انترناسيونال وخالد نزار وتوفيق هادو كاع اللي يهضروا هكذا هادو هما اللي راهم رايحين يريبوا البلاد معاهم يا الخاوه قلت لكم كاع لي بروف ستادير روحوا تقراو خدموا راسكم لازم تجبد فرامه حبس الدوله كاع لازم تسمع اتونسيون il faut trouver la solution adéquate au problème interne algérien et très rapidement c'est-à-dire لازم تدخل لا كومونيكاسيون مع الشعب وراهم لي جورناليست تاعكم وراهم لي شان تيليفزيون راكم تخسروا دي مليار عند التلفزيون ما كاش واحد يعطيكم خبر كيما هكذا ولا واحد يكتب كتاب كيما تاع بن سعاده احنا ما ندوموندي والو لا دراهم ولا حتى حاجه ما عندنا والو خدامين الصباح والعشيه نديروا لي فيديو ويكتب كتابات عندكم روحوا كتب كتاب في ليسباس تاع شهر وكوايك سي فاسيل ولا دير فيديو ولا توجد ولا تهضر ولا عندكم دي مليار لا ناب عندكم الارتيا عندكم كدا والو اوكين كومونيكاسيون حتى نجو حنا نورو هاد الشيء هذا كان نهضروا عليه ونوروه للشعب الجزائري كيفاش تحبوا تربحوا انكار هكذا بلا شعب ديالكم لازم تعاودوا تشوفوا لا كومونيكاسيون تاعكم الناس اللي حاكمين لا كومونيكاسيون في لا بريزيدونس الناس اللي حاكمين لي جورنو اللي يخرجوا بلا بيبليستي تاع الشعب تاع ضراب الشعب يخرجوا بلا بيبليستي دي مليون راهم يديروا هادو اللي عندهم لي شان بريفي واش راهم يديروا كاس كي سون تران دو فار حتى نجي انا وبن سعاده نوريو لكم نحط لكم لي بروف نحط لكم كدا ونحط لكم كدا انكرويابل انكرويابل لا ميديوكريتي كوم جامي
حنا نطالبوا على بلادنا ونوروا الشباب تاعنا بلي رد بالك نتوما ما توروا له والو. هاد لي جورناليست اللي عم يدور ملايين اللي يقول لك انا جورناليست وانا باحث انا انتيليكتيال انا سوسيولوج انا كدا، يعرضوا في التلفزيون يجروا بالكرافطه والكتب والو غيان دو تو. دونك اليوم رانا دخلنا في مأزق تاع حرب مكاش نهضر، نقدروا نيفيتيوها ما يقدروش يداو لينا كان قاعدين متماسكين وجميع واحد يحب يفرق شرعته سوبيدي. هادي اللي كان المروك بوليساريو دي فوايو كدا هادو كاع لين روج حمراء بو افي. دونك تهلاو في روحكم. راني وريت لكم وسي مخيوبه يقول بوشاشي ريبوندي، قول بوشاشي قلنا واش كان يدير هكذا مع لي زاميريكان، قول له تقول اتهامات ما تحشمش على عرضك. في حال لا يعني تهلاو في روحكم. جبهة التحرير هي دخلوا في الطاط تاع 54 بيان سور ماشي تاع دركات وبالك اوتوموبيلات عقابهم قال كاين بروبليم في الكندا، كاين ان كرون بروبليم في الكندا ماشي صغير. هكذا تهلاو في روحكم. السلام عليكم.